مثلا هبي بقى مثلا هبي في مناخ يا بابا تھوڑی تکلیف کرو ذرا اگے اگے آ جاؤ مہربانی فرماؤ ذرا مجلس دا ماحول بناؤ ذرا تھوڑا جا میرے بعد بہت اچھے اچھے پڑھنے پڑھنے والے نے نعرہ تکبیر اللہ اکبر مجلس دے ادب نوں ذرا جانو تھوڑا جا تصدیق کر کے بیٹھا جنا مہربانی نعرہ تکبیر اللہ اکبر خالق پانچ سات بندے کسے خیال چ بیٹھے ہوئے نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری پھر بھی نعرہ حیدری دربار حسین جہت بلند کر کے حاضری لواؤ نعرہ حیدری یا علی علیہ السلام سب تو پہلی التجا ہے مولا بانیاں دا فرش ماتم بچھایا منظور فرمائے تو سب مومنہ دے اس پاک دربار چٹورایا سائن منظور فرمائے پاک مخدومہ ساڑی نوکری اپنی بارگاہ چ منظور فرمائے جڑے بیمار نے بیماروں نو صحت کاملہ آج لاتا فرما بے رزقیاں رزق عطا فرما استقبال روح معصومہ دی خاطر رکھی بند کر کے درود اچھی آواز نہ پڑھو سارے اللہم صلی علی محمد و آل تیاری دا کی تیاری دا پھر بھی صلوات سارے پڑھو استقبال روح معصومہ واسطے صلی علی کوئی خطبہ نہیں کوئی مسدس نہیں اے سمجھو میرے خطبے دا نام عمران ہے ابتدا دا نام خدیجہ الکبرا ہے میرے فضائل دا نام علی ہے شاباش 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 جڑے علی والے بیٹھے ہو کیا فائدہ اس زبان دا جڑی سڑکاں تے بولے دکاناں تے بولے چولیاں تے بولے ووٹ منگن لگیا بولے ووٹاں والیاں دے حق چ بولے مولا علی دے حق چ نہ بولے آباد رہو یار سلامت رہو یار میں آدھا کیا فائدہ اس زبان کا جی سڑکاں تے بولے دکانوں تے چولیاں تے ووٹ منگن لگیا بولے ووٹاں والے دے حق چ بولے عمران خان دے جلسے چ بولے تے آل عمران دے ذکر چ نہ بولے کیا فائدہ اس زبان کا شاباش حیدری عظمت عباس دی قسم ہے ایتھے بولو تے بھاویں مڈو نہ بولو قبر چ بول کے دسنا پوسی جو علی میرا امام ہے آہا آہا بول کے دسنا پوسی جو علی میرا امام ہے ورد دس دیاں وظیفہ دس دیاں الطاف حسین میں ادا علی علی کر علی دی قسم ہے علی دے نال نال وقت لگدا ہی آہا آباد رہو یار سلامت رہو علی علی کر علی دی قسم ہے علی دے نال نال وقت لگدا ہی عقل تڈی وے فطور ڈھیرن علی نو سمجھن تے وقت لگدا ہی علی ولی دے موالیاں دے ہمیشہ روشن سینے ہوندے حرامیاں دے کوئی سنگ نہیں ہوندے او عادتا تو کمینے ہوندے ہاتھ بلند کر کے ہائے درے آباد رہو سلامت رہو پڑھائی جلدی دا جوڑ کوئی نہیں صرف حاضری ہے سیدھا تیاری اللہ گھبرائے نہیں بیٹھے نا صادق آل محمد تو پوچھا مولا کوئی زندگی ودھان دا کوئی عمل دسو کوئی وظیفہ دسو جتنا زندگی لمبی ہو جائے کائنات امام فرمیندے جڑے بندے نوں شوق ہوئے میری زندگی لمبی ہو جائے اور میرے ڈاڈے حسین دی زیارت کربلا چلا جاوے زندگی لمبی ہو جائے گی آدھا مولا جے غربت دامن نہ چھوڑے او بندہ کی کرے غربت دامن نہ چھوڑے مولا فرمایا زیادہ تو زیادہ وقت میرے ڈاڈے حسین دی مجلس وچ گزارے زندگی لمبی ہو جائے گی عظمت عباس دی قسم ایک لمحہ ایک گھنٹہ مجلس حسین چ بیٹھنا ایک لکھ سال دی عبادت تو افضل ہے کتاب دا نام جو احرال احکام علامہ دربندی صفحہ 316 تے لکھ دین ایک گھنٹہ بیٹھنا ایک لکھ سال دی عبادت تو افضل ہے کیوں ہر عبادت شکریہ ادا کر دی میں تیری وجہ نال بچ گئی ہاں آہا کائنات ممنون ہے مولا علی دی انسانیت ممنون ہے حسین دی تے حسین ممنون ہے بی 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 زینب دا جاگتے بیٹھے ہو ایک جملہ اس تو بعد ایک شعر مصائب دا گھبرائے تے نہیں بیٹھے نا سلوات سارے پڑھو میرے آقا دی ذات ہے ہر دم کرنا ہے ذکر حسین امیر دا ہر دم کرنا ہے ذکر حسین امیر دا ہر دم کرنا ہے ذکر حسین جنا کرنا ہے ہاتھ بلند کر کے حیدری بہت بڑی ایک دعا منگدا
ذکر حسین امیر دا ہر دم کرنا ہے ذکر حسین امیر دا باہر مایا سے تخت تبا سے باہر مایا سے تخت تبا سے ہر جاہو سے راج شیاد بیلدا بہادر یار بہادر یار بہادر سلامت رہو نعرہ میرے پیر علی دا لانا ختم قرآن دا سواب ہے رخ تبدیل پیا کردا وقت اجازن جڑے مکانی بیٹھے ہو مولا دی بارگاہ چ التجا کر دے کیوں دعا منگ دے مولا جلدی تشریف فرماؤ مولا جی اپنے وقت نہ لانا التجا کیوں کر دیا پوری توجہ نہ سننا مولا دی بارگاہ کی یاد ہن تے آوے مولا اجڑے ہوئے گھر وساوے وچھڑے بھڑ تے بھرا ملاوے دکھ مکاوے ہن تے آوے مولا یار سلامت ہوئے گھر وساوے وچھڑے بھڑ تے بھرا ملاوے دکھ مکاوے دھپ تو اٹھا کنجڑی آہد اویلا تیرے خیردا واہ بھائی واہ واہ بھائی واہ شریف آن اجڑ گئے چند منٹ ذرا انہاں غریباں نوں رولا جنہاں دے جندرے لگ گئے تے کنجیاں نہ لبھیاں ترائے ہستیاں بڑیاں رونیاں رون والے تے پنج ہستیاں مگر دو ہستیاں بڑیاں رونیاں کیونکہ ابتدا دی مجلس سے تیاری دی مجلس سے میں تیاری دا ایک جملہ پڑھدا سرکار امام حسین فرمایا عباس جی مولا ذرا قلم دوات گھنیا نا انہاں سجڑاں دے نام لکھ جنہاں اراغ دو بجنا ہے سرکار عباس لکھیا ہے نصر من اللہ و فتح قریب حسین فرمایا عباس کیا لکھیا ہے مولا جڑا بابا علی جنگاں تو بیندیاں تے لکھ دیا نصر من اللہ و فتح قریب فرمایا میں کوئی روایتی جملہ نہیں لکھنا چاہتا جے لکھ سکتا تے لکھ انا للہ و انا الیہ راجعون صدقے صدقے ضعیف روندے پے ہیں ضعیف قرآن دی قسمیں روندے پے ہیں جوان سوکھے نہیں روندے ضعیف سوکھے رو پاؤندے پردے داراں دا رونا سوکھا ہے جوان سوکھے نہیں روندے میں جواناں کے ہاتھ باندھا جواناں تسا ضرور رونا کرو مت مان ہووی میں جوان ہاں جڑے ڈیند علی اکبر ٹر گیا جوانی کفن پا کے روندی بیٹھی ہے صدقے صدقے مولا تیری مکان جوان روندا بیٹھا ہے قرآن دی قسمیں لکھ سارے مردہ دے نال لکھے گئے ہن لکھ زینب بنت علی اسیر شام عباس دے تو قلم ڈھاپی مولا میں جیندا ہاں میری سانی دا نام نہیں عباس جو کچھ میں چاہندا تو لکھ جڈا عباس رونا ہے میرا امام عباس دے ڈیک پاسے دے کے آدا ہے تیری اترے وے بہنا بن اے پر چہل نے ہوندا ہائے ہائے زینب شام وجڑا پاؤدا تیریا ترے بھیڑا بھیلے پر چال میں ہوتا جی جی جوان بیٹھے ہو مکاری ہاتھ مارو سینے سے شام وجڑا پاؤدا شام نہ جاوے رسیا نہ پاوے شام نہ جاوے رسیا نہ پاوے مقصد حل نہیں ہوتا تیرے ویردہ بھائی واہ سارے مکاری رو لے بیٹھے ہیں میں غریب سیدی تواڈے دعا حق تے دعا کرتا پیا جڑا نا لکھے گئے آدھے ہن لکھ کلثوم بنت علی اسیر شام نام لکھیا ہے آدھے ہن لکھ رقیہ بنت علی اسیر شام کاغذ قلم دعات رکھ کے نا حسین دے قدمات چ ہاتھ رکھ کے آدھا ہے جے تو حکم دیوے تائے دوے نا مٹا دیوا ہے شام جان دے رکے اجاڑ میں لکھا دیوا جے تو حکم دے آباد رو یاد جوانی نسی جڑے جوان بیٹھے جی شام جان دے رکے اجاڑ میں لکھا دیوا وچ بازاراں دے تے درباراں دے وچ بازاراں دے تے درباراں دے کافی خطبہ شیر دا ختم
ਹੋ ਗਈ ਹੈ ਮੇਰੀ ਮਹਿਲ ਜਿਹੜੇ ਮੁਕਾਲੀ ਬੈਠੋ। ਇੱਕ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹਦਾ ਪਿਆ, ਸੱਤ ਵਿਦਾ ਕੀਤੇ ਹੁਸੈਨ, ਆਖਰੀ ਵਿਦਾ ਬਿਮਾਰ ਧੀ ਨਾਲ ਕੀਤਾ, ਜਿਹੜੀ 7 ਸਾਲਾਂ ਦੀ ਹੁਸੈਨ ਦੀ ਜ਼ਈਫ ਦੀ ਹੈ। ਇਵੇਂ ਪਲੰਗ 40 ਘਰ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਬੰਦ ਉੱਡ ਡਿੱਠੇ, ਪਲੰਗ ਤਾਂ ਨਹੀਂ, ਮਸਲਾ ਤਾਂ ਨਹੀਂ, ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਆ ਸੁੱਤੀ ਹੈ। ਮੇਰੇ ਇਮਾਮ ਨੇ ਸਰ ਝੋਲੀ 'ਚ ਪਾਇਆ ਸੁਗਰਾ ਦਾ, ਗਰਮ ਹੰਝੂ ਬੀਬੀ ਸੁਗਰਾ ਦੇ ਚਿਹਰੇ 'ਤੇ ਆਈਆਂ ਨੇ, ਆਦੀ ਕਢਾਈ ਨਾ ਰੋਵੇਂ ਘਰ ਵਾਇਆ। ਫਰਮਾਇਆ ਸੁਗਰਾ ਮੈਂ ਤੁਰਿਆ ਵਾਂਦਾ, ਆਦੀ ਬਾਬਾ ਮੈਂ ਬਿਮਾਰ ਹਾਂ, 2 ਦਿਨ ਟਿਕ ਪਵੋ, ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਝੋਲੀ 'ਚ ਸਰ ਰੱਖਦੀ ਹਾਂ, ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਕੁਰਾਨ ਸੁਣਾਓ। ਮੈਂ ਕੁਰਾਨ ਦੀ ਆਵਾਜ਼ 'ਤੇ ਅੱਲਾ ਨੂੰ ਦਮ ਡੈਸਾਂ। ਮੇਰਾ ਇਮਾਮ ਆਦਾ ਨਹੀਂ ਸੁਗਰਾ, ਮੈਂ ਹੁਣੇ 'ਤੇ ਆਸੇ ਵੇਲੇ ਵੰਜਣਾ ਹੈ। ਅੱਛਾ ਵੇ ਬਾਬਾ, ਜੇ ਤੁਹਾਡਾ ਵੰਜਣਾ ਜ਼ਰੂਰੀ ਹੈ, ਮੈਂ ਬਿਮਾਰ ਹਾਂ, ਤਪਦਾ ਬੁਖਾਰ, ਬੁਖਾਰ ਵਾਲੇ ਮਰੀਜ਼ ਨੂੰ ਲਾਜ਼ੇ ਲਾਜ਼ੇ ਪਾਣੀ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਹੁੰਦੀ ਹੈ। ਮੇਰੀ ਭਾਰਤ ਮੇਰੇ ਵੀਰ ਅਕਬਰ ਨੂੰ ਦਿੱਤੀ, ਬੰਜੋ ਆਖੋ ਅਕਬਰ ਮੇਰੀ ਧੀ ਦਾ ਖਿਆਲ ਰੱਖੀ। ਫਰਮਾਇਆ ਅਕਬਰ ਮੇਰੀ ਅੱਖੀ ਦਾ ਨੂਲ, ਅਕਬਰ ਮੇਰੇ ਨਾਲ ਪਿਆ ਵਹਿੰਦਾ ਹੈ। ਆਦੇ ਅੱਛਾ ਵੇ ਚਾਚੇ ਅੱਬਾਸ ਨੂੰ ਆਖੋ, ਫਰਮਾਇਆ ਅੱਬਾਸ ਹੀ ਮੇਰੇ ਨਾਲ ਪਿਆ ਵਹਿੰਦਾ ਹੈ। ਫਰਮਾਇਆ ਅੱਛਾ ਫੁੱਫੀ ਜ਼ੈਨਬ ਨੂੰ ਆਖੋ, ਫਰਮਾਇਆ ਉਹ ਹੀ ਮੇਰੇ ਨਾਲ ਪਿਆ ਵਹਿੰਦੇ ਹੈ। ਦਰਦ ਵਾਲੇ ਆਖਿਆ ਉਹਨਾਂ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਆਖੋ, ਫਰਮਾਇਆ ਉਹ ਵੀ ਮੇਰੇ ਨਾਲ ਹੈ। ਅੱਛਾ ਵੇ ਬਾਬਾ ਮੇਰੀ ਸਨ ਦੀ ਮੇਰੀ ਸੈਨ ਸਕੀਨਾ ਨੂੰ ਮੇਰੀ ਪਾਰ ਦਿੱਤੀ ਵੰਜੋ। ਮੇਰਾ ਇਮਾਮ ਆਦਾ ਸਕੀਨਾ ਹੋਰ ਕਿਸੇ ਨੂੰ ਮਿਲ ਤੇ ਭਾਵੇਂ ਨਾ ਮਿਲ, ਇਸ ਮੇਰੀ ਧੀ ਨੂੰ ਰੱਜ ਕੇ ਮਿਲ ਲੈ, ਇਸ ਜੀਂਦਿਆਂ ਕੋਈ ਨਹੀਂ ਵਲਣਾ। ਸਦਕੇ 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 ਇਸ ਬਾਜੀ ਜੀ ਮੈਂ ਨੌਕਰਾ, ਇਸ ਬਾਬਾ ਬਾਬਾ ਕਰਦਿਆਂ ਮਰ ਵੰਜਣਾ ਹੈ। ਔਰ ਮੌਲਾ ਤੇਰੀ ਜਵਾਨੀ ਨਸੀਬ ਫਰਮਾਏ। ਔਰ ਜਿਹੜਾ ਮੁਕਾਲੀ ਬੈਠਿਓ, ਜਿਹੜਾ ਧੀਆਂ ਦੇ ਬਾਪ ਬੈਠਿਓ, ਕਰਾਂ ਗੱਲ ਜਿਹੜੀ ਪਿਓ ਕੀਤੀ ਹੈ ਤੇ ਧੀ ਜੰਗਲਾਂ 'ਚ ਰੋਂਦਾ ਰਿਹਾ ਹੈ। ਕਰਾ ਗੱਲ ਜਿੱਡਾ ਆਖਿਆ ਸਾਰੇ ਨਾਲ ਵਹਿੰਦੇ ਹੋ। ਬੀਬੀ ਗੱਲ ਚ ਬਾਈ ਪਾ ਕੇ ਰੋ ਕੇ ਆ ਦਿਆ, ਖਾਲੀ ਹੈ ਹਵੇਲੀ ਮੇਰਾ, ਕੌਣ ਪੁੱਛ ਸੇ ਹਾਲ ਹੈ, ਮਰ ਵਸਾ ਬਾਬ ਮੈਂ ਕੋ ਲੈ ਕੇ ਬਾਬਾ ਜੀ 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 ਨੌਕਰਾ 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 ਜਿਹੜੇ ਮੁਕਾਰੀ ਬੈਠੇ ਹੋ, ਮਰ ਵਸਾ ਬਾਬ ਮੈਂ ਕੋ ਲੈ ਕੇ ਵੰਜ ਤੋ ਨਾਲ ਬੜਾ ਸ਼ੌਕ ਆਈ। ਖਤਮ ਹੋ ਗਈ ਹੈ ਮੈਂ ਲਜ਼ਬਾਨ ਪਿਆ ਪੜਦਾ, ਰੋ ਕੇ ਪਿਆ ਦੀ ਹੈ। ਅੱਜ ਰਾਤ 28 ਬਜੇ ਆਏ ਫੈਸਲਾ ਉਲਮਾ ਦਾ, ਸੁਤੇ ਹੋਏ ਲਾਗ ਮਦੀਨੇ ਦੇਵਾ, ਜੱਡਾ ਟੁਰਿਆ ਚੰਨ ਲਹਿਰਾ ਦਾ, ਪੂਰਾ ਰਸਤੇ ਵਿੱਚ ਆਇਆ ਬਾਸ ਫਿਰਾ ਕੋਰ, ਪਿਓ ਅਕਬਰ ਦਾ ਯਾਦਾ, ਮੈਂ ਕੁਨਾ ਰੁਤੇ ਵਿੱਚ ਆਇਆ। ਆਹ